ٺيڪ آ ٺيڪ آ سامان وٺنداسين ڪنداسين جيئن ٿيندو اوئين ڪنداسين برابر موٽندي ويٺو آهيان پوء مان ڳالهايان ٿو. اهي مسئلا توهان جا کٽڻ ئي آهن جيڪڏهن مان آيو اچان جو سي پڻ مٿي ۾ سور آ خبر اٿو سڄو ڏينهن هڻڻ ڪم ڪار ۾ رات جي ٽائيم ته چانهه پيئڻ به نٿا ڏيو. ها ها صحيح آ. اچان ٿو مان دير سان ٿو اچان ٿو پوء ڏسون ٿا سڀاڻي ڇا ڪرڻو آهي. نه نه ها ٻيو ڪير لڳو پيو آهي. حال پڇو ٿا ڀلا مان چيو سال ٿي ويو آهي ڇا هاڻي ته چانهه پيئڻ آيو آهيان ڪلاڪ ٿيو آهي. ها سائين ها سائين چانهه پي مان اچان ٿو پوء جيئن سائين ٻيو خير آهي؟ سائين خير آهي خير آهي اچان ٿو. ها ٺيڪ آ بس چانهه آئي آ مان چانهه لاء ٿي آ پوء توهان سان مان ڳالهايان ٿو جيڪو سامان سودا آهي اهو مان پرچي مان کيسي ۾ آ مان وٺي ٿو سائين جي جي ويو بابا فون تي ڳالهايان گهر ڳالهايان ٿو ٻارن تي ڳالهايان اچھا گهر ٿا ڳالهايو هوٽل کليو پيو توهان هوڏانهن وڃي ٿا وڃي ويو جي ڪي سڄو هوٽل پيو توهان هوڏي نٿا وڃي ويو ها چانهه پيئڻي آ سائين پوء چانهه پيو نه سائين مان توهان کي نه ڪئي آهي ها سائين چانهه پيو ماني کائو جيڪو وڻو توهان ڪيو نه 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 مانکي سائين صرف چانهه پيئڻي آهي سائين. جي چانهه پيو ماني کائو ڪجهه به ڪيو. اڇا جي جي ها. نه سائين صرف مانکي جيڪو آهي سو چانهه پيئڻي آهي. پيو وڃي چانهه مان ته نه ڪئي آهي منهنجي بابي جو هوٽل آهي. اڇا اڇا. ها چانهه پيو پر ٿورو سائيڊ ٿي ويو مان گهر ڳالهايان. نه نه ڀلي ڳالهايو سائين ڇو نه. سائين بس چانهه مان پيئان نه سائين. ابا پڇو ڇو ٿا پيئو نه يار چوان ٿو توهان پيئو. اڇا معنيٰ توهان دل سان چئو ٿا سائين. دل سان ڀلا هاڻي مان ڇو ڇو نه چوندم توهان پيئو جيڪي چيز پيئو ڪافي پيئو ٽي پيئو هوٽل کليل اٿو وڃي ڪري هوڏي وڃي ڪري پيئو. ها نه نه بس توهان ڳالهايو سائين مان هوڏي ئي ٿو پيئان. ها ها thank you. ها نه پرچي ها. ڏاڍو ڀلو ماڻهو آهي يار چئي ٿو چانهه پيئو. پئي آ ٿي. شابس اٿس يار. پوء مان سامان ورتو ايندم. ها ڀلي ڳالهاء يار گهر مان به ٿورو سري ويو آهيان نه هڪ ته مولائي چئي ٿو چانهه پي هاڻي چانهه به انهي جي مان وري اڃا ڳچي پوان ها ته وري جيڪو پري ٿي پيان ڀلو آهي نه. عشق ۾ گم لڳو پيو آهي لڳي ٿو. بهرحال چانهه مان کي ته پيائي ٿو ڀلو ماڻهو آهي. اڄڪلهه ڪير ٿو ڪنهن کي پيائي نه ڏٺل نه ويٺل پنهنجي چانهه معنيٰ ڏيڻ وري ڳالهه آهي. الله شڪر الحمدلله. ها ها شڪر الحمدلله. جي با چانهه پئي منجي تي ڳالهايو سين فون تي فارغ ٿي ويو مان ته فارغ ٿي ويو چانهه پئي منجي ها چانهه ها چانهه مان پيتي سائين ها چانهه مان پيتي سائين مهرباني توهان جي لک رپيا جيڪو آهي قرب توهان جا ڪروڙين مولا توهان کي وڌائيندو. چانهه مان گهرائي ها ها مان ڏنو هن رکي مانجي لئي ها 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 پيتي توهان. سائين توهان کي لک شابس آهن مان چوان ٿو نه توهان جهڙو ماڻهو ڪوئي ڪوئي هوندو جيڪو آهي سو نه ڏٺل نه ويٺل معنيٰ توهان جي ڀر ۾ مان ويٺم صرف توهان مون کي چانهه پياري ڇڏي. اڙي مان ڪهڙو عبدالستار ايڌي آهيان جو توکي مان زڪوات ڏيندو آهيان ماڻهن کي زڪوات ۾ چانهيون پياريندو آهيان. مان پنهنجي لاء گهرائي. ماني تڪليف نه ماني نه سائين ماني مان گهران کاڌل آ توهان جا اهي ئي قرب ٿي ويا بوتل به نه بوتل بوتل ڪجهه به نه اصلي مان ته چوان تڪليف ئي نه ڪيو توهان جا اهي ئي احسان ٿي ويا جو توهان چانهه پيائي. اڙي ڌوڙ پوي منهن ۾ مان توکي چيو ته تون وڃي ڪري هوڏي پنهنجي چانهه پي ڀلي پي چانهه پي ماني کائي تون وڃي منهنجي ئي چانهه پي ڇڏي. سائين توهان چيو نه مان توهان کان پڇيم ته معنيٰ مان سائين توهان چيو سري ويو ته مان توهان کي چيم مان چانهه پيئندم ته توهان چيو سائين ڀلي پيئو ڀلي پيئو توهان اشارو به ڏنو ته معنيٰ چانهه ڀلي پيئو. ته مان ائين سمجهيم ته توهان. مان چانهه پيئندم. توهان چيو مان چانهه پيئندم. ها ها. چوڻ جو مطلب هو توهان وڃي چانهه پيئو، ماني کائو، ڪجهه به ڪيو. نه ماني نه ماني نه سائين هيڏي. ابا الله جو قسم آ توکي الله وڌائيندو، مولا توکي آباد ڪندو، تنهنجو اهو ئي وڏا احسان ٿي ويا تون چانهه پيائي. چانهه ماني جي بوتل جي تڪليف نه ڪجانء بس. مان توکي ڇا لئي پياري؟ هاڻي پيايو نه سائين. ڪي مان پنهنجي لئي گهرائي، توکي چيم ته تون هوڏي وڃي پي، پنهنجي پي وڃي. ها ته سري ته پيتم نه سائين، پري پيتم نه هيڏي سري ويم نه سائين. يار مان توکي چيو تون هوڏي وڃي پي، خدا جي ڪا مار پوي. سائين توهان چيو سري ويو معنيٰ مان گهر ٿو ڳالهايان. سري توکي چيم ته تون وڃي ڪري ٻي ٽيبل تي پي. بابا مان. مانجي چانهه پي ڇڏي تون. پئسا ڪير ڏيندو هاڻي؟ پئسا توهان ڏيندؤ. پئسا ڪڍي ڏيون. سائين ڇا ٿا ڪيو ڪجهه ماڻهو ٿيو انسان ٿيو چانهه پيائي اٿو وري هاڻي بيستي ڪيو ٿا ڇو ڀا. مان توکي وٺي گهٽو ڏيندومانء. مان توکي چيو، مان وٽ پاڻ 50 روپيا، مان پاڻ هڪڙي چانهه گهرائي، پنج لئي گهرائي، هاڻي هن کي بل ڪير ڏيندو؟ اها مان کي ڏنو نه سائين، توهان جي مهرباني ٿي، چوان ٿو نه مان سائين. زڪوات نه ڪڍندو آهيان، فطرانو نه ڏيندو آهيان. نه مان فطرانو زڪوات نٿو وٺان. 2 روپئي ٿي چانهه جو پي وئي. لفظ رستا ڪڍو، ماڻهو ٿا ٻڌن سائين، ائين ٿورا. ڀلي ٻڌن نه. توهان ڇو چيو سائين ته پيئو؟ اڙي مان توکي چيو ته هوڏي وڃي پنهنجي پي وڃي ڪري. توهان اشارو ڏنو سائين ڀلي پيئو ته مان ائين سمجهيم ته توهان پنهنجي لاء چئو ٿا، مان ائين سمجهيو نه سائين. مهرباني توهان جي سائين، مان هلان پوء. الله خوش ڪندو آباد. هيڏي وڃان ڪاڏي، هوڏي وري ڪائونٽر تي بل پياري وڃ پوء وڃجانء. ڇا جو سائين مان ڪجهه نه چانهه پيتئي نه بل به پيئي هاڻي وڃ هوڏي. اهو ته سائين توهان ڏني نه چانهه، مان هوڏي اڃا گهرائي. مان پيتي ڪاٿي، مان گهرائي، مان پيتي چانهه. تون پيتي نه چانهه، تون پيتي بل به تون ڏي. واهه واهه، چانهه توهان گهرائي بل مان ڏيان. خدا جو ڪو ڳوڙهو ڪري ته پوء مان پيتي ڪاٿي. توهان نه پيتي، توهان جي مرضي، توهان عشق ۾ ٿا لڳا پيا آهيو، هي نئين جواني اٿو، پاڻ کي ساڙي. منهنجو عشق مان ماڻهو ٿا ڏسن، ڏس ائين نه ڪر ڀلي، خيال ڪري ڪجهه. ۽ تون انڌو لڳو پئين عشق ۾، پنهنجي فون ۾ لڳو پئين، مان کي اشارو ڏني پيئو سائين ڀلي پيئو، سائين ڀلي پيئو، هاڻي ڀلي کي پيائي ڪري وري ڇو ٿا ڪنو ڪيو. مسئلو اهو آهي ته ٻيا پئسا نه آهن. پوء مان ڏيانو ڇا پنو؟ روڊ پيو اٿو هيڏو، هي هوٽل آهي هيڏو سارو. نه پوء مان. اڇا خدا جا پيرو چانهه پيائي ڪري ڀلي پيئو ڀلي پيئو تنهن مهل. ڇا جا ڇا هيڏي بل پيار چوائين ٿو. خدا جي ڪا مار پوء يار مان ته دس ايندو مان چوندو مل هڻندو مان. نه نه انسان حال چانهه يار مان کي پيرو چانهه پيائي هاڻي وري بيستي ٿو ڪري وٺي ٿو پيو ڇو؟ مان توکي مان توکي ڇا جي چانهه پياري آ؟ مان توکي ڇا جي چانهه پياري؟ ڇا جي ڪم ڪاري مهل چئي ته ڀلي پي ڀلي پي. اڙي پوء توکي چيم ته پنهنجي پي وڃي نه هوڏي. پنهنجي ته مان پيئڻ آيو هيم تون چئي ته پي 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 ته مان تو واري کنئي نه سائين. مان واري کنئي نه. ها ته پئسا تون ڏيندين نه مان ڏيندم مان گهرائي. اڙي چانهه تون پي بل مان ڀريان مان ڪو سخي آهيان. مان ته ڏسندي مان ته چوان هٿ ڪڍي ڏس هيڏي پسري ٿيندئي چانهه جي 50 روپئي جي لاء وري مان کي تون وت مان کان ورتو ڇو تون ايترو مت ڀر شڪارپور جو شڪارپور جو داداگير. ڇو نه آهيان دادا هي فون تي لڳا پيا هلو هلو سهڻي ڇا حال آ ڪوجهي ڇا حال آ منڊي ڇا حال آ آڌي ڇا حال آ ڪاڻي ڇا حال آ هي شرم ڪيو حيا ڪيو چلو عشق ۾ ٿا لڳن تنهنجو ڇا وڃي ڇو نه وڃي منهنجو وڃي نه پئسا گهري ٿو نه هاڻي تون باقو وڃي ڇو نه چانهه پيتي ته پئسا ڏيندين نه تون گهرائي نه مان پيتي ته پوء تون پاڻ نه سائين هروڀرو ماڻهو ٿا ڏسن ويو وزير ٿو سگهو ٻيهر ٻي گهرايو هاڻي ته ڏسن چانهه پيئي ڪري بيستي ٿو ڪري.